goblanto janan waxa weeyaan laga ma qabto anagu waa jiifnaayo waa jaqnaa anagu waa qaybinaa waa maamulnaayo waa xukunaa idinkeedii taalaadeen saraakiishina waxa barso leegu taagan yihiin hadaba baas halka markay taagan tahay deesinkii saadka waa la kala saaraade hadeeg anigu waxa barso la miyaan ka ab fiicanahay inanka waxa barso kama ab fiicni kama wanaagsani hadeeg laakiin waan ka odayo iyo tala fiicanahay ilaahay si uu noo wada abuuray لكن عقليه بنادق ايا waxa weeyaan de ilaahay aqliga binaadaka ma simin de faraahiga asan simin qaar dhaadheer iyo qaar gaagaaban bal maalintii muuse biixi beesha caalamku ku tiri ciidamada halka ka soo saaro meesha la yiraahdo okeen ee uu imi ka fadhiyo wuxuu laa lasacanood way cararaysa lasacanood maanta miyay ka cararatay halkeedii bay taagantay barteedii miyaanay fadhiyin halkeedii miyaanay wax weeyaan saa u taagnayn iyadoo weliba awood leh oo raggii maxaabiista raggii garaacayay 7 bilood hoobiyaha la dhacayay dhulkii ay la dhacayay bay maxabuusiin ku yihiin anigu waan ku diganay bal maalintii cuqaasha iyo madax dhaqameedka habar jeclo maxaa u diiday go'aanka garxajis gaadhay inay gaadhaan iyaguna idhaahdaan wareeye dhalay waa tahay musow dadka iyo ummadda kibirka ka daa laascaanoodna waa somalilan ha cadhoodaan hadday doonaan uga soo baxa weligeed baa gudlaani ma jirtay marka hore basta contribution area ma distribution area way oo distribute area la yiraahdaa waa dhulalka dhulka lagu murugsan yahay weeye hadeeg waa dhulalka lagu murugsan yahay la isku haysto weeyaan ma mar bay carar lahayd weligeed baalkeedaasay ku wari lahayd last anode it is located for it is owned mar kastaba longitude iyo latitude ay ku taalaa mar walba loolka iyo dhigta ay ku taalaa waxa weeyaan meesha la yiraahdo last anode is located for it is owned waa gobollada waqooyi waa Soomaaliland ma carareyso ma tegeyso hadeeg dadka bini-aadamka uniyo haddaan runta runta laysu sheegin weliba isaaqow ilmaada reer runta isuma sheegtaan dee anuu rag nin dee ragna waan aqaan rabbina waan aqaanaa hadeeg bahasha runta laysuma sheego isuma sheegi taqaanaan runta dee anagu reerkaa garxajis leeda halkaa joogaa unahayo saldanada iyadana waan dhextiraanaa siyaasiga iyana waan dhextiraanaa dee talo fiicanna way noo dhigaano maantana godob noogama tegin dagaalkii anagu ku jirna oo inaga ku dhimanaya garxajis yahay oo saciid iyo daawuud yahay haddana cuqaashayada halkaas ay u bixiyeen cimaamada ka hortaagan yahay allah ay yidhaahdeen anaa baruu minkum nixnaa baruu minkum dee muuse iyo kaahinow waxaad wadaan anagu kuma jirno madax dhaqameedka sidaasay yidhahdeen laandheerannimo ummaddii soomaaliyeed oo dhan baa loo duceysay adduunyadoo dhan baa looga duceeyey maka iyo madiina mashriq iyo maqrib waxaa la yidhi wareerkani gubsana wareerkani nasabsana wargarxajku ma saasay ahaayeen waa ruuxi magobta reer shiqsa isaaq la sheegaaba magarxajis iyo intan yare waxa weyn nimankan isugu tegayaan adduunyadii baaba yaabtay ba soomaalidi baa yaaban maxaa idiin diiday sistamkii aanu samaynay oo kale inaad samaysaan oo halkaa u baxaan ood arabnimadaada fuushatana waraan u arab shiiqi saxaaqabaanay dee aniguna habar jeclaanu 4 oo ilma shiiqi saxaaqabaanay toljecle cimraan sambuur iyo muuse shiiqi saxaaq dee nimankaa lama weerarayo eeg garxajis markan uu leeyahay lama weerarayo laascaanood laysugu tegi maayo dhulbahante waxay ka dhigan tahay garxajisoo diiday in habar jalo laysugu tago garxajisoo diiday arab in laysugu tago garxajisoo diiday gabooye in laysugu tago garxajis oo diiday maftaalad iyo fataalnimo iyo samaroon in laysugu tago oo la gumaysto oo la gumeeyo aanu diidnay oo kale weeye dhulbaantaan anagu iskama jeclin hadeeg habla boqolaal habloodna siin maayaan maftaalad kale maaha wanaag kama doonayno inamaa nadcumakum liwajillaahi laa nuriidu minkum jasaan walaa shukuuran abaal gud iyo dhaqdhaq kale anagu ka doonimayno dar ilaahay iyo gobonimada iyadaan nidhi laisugu tegi maayo niyow fito bower hadeeg habar joolo maalinta hadday saa odhan lahayd ay la mowqif noqon lahaayeen garxajis wallaahi baanu muuse tallaabo muu qaadeen taab muu qaadeen idab darro laascaanood lamuu doonteen waxaasoo dhibaatay ma dhacdeen laascaanood maanta ma tagteen raggiina saa looma laayeen hubka lama qaateen saraakiisha maanta maxaa ka ayaan daran sarkaalka magaaladii uu 9 hoobiyaha la dhacayay iyo jimtaha isbitaalkii uu la dhacayay ayaa maanta lagu dhexdheeya isagoo maxbuusa maxaa ka ayaan darada yaa ka soo furfuray wataas yaa ka keeniya ila waa nin adna waan bayl maadeera maadeer buu igu beegay hadde ku digan maayo laakiin siistamka muuse biixi buu ka mid ahaa dee muuse biixi waa madaxweynihii xumaaday ee soomaaliland ee mudugaleedkiisu dhammaaday hadeeg waxa weyaan ee magaaladii uu madaxweynaha u ahaa iyo dadkii madaxweynaha u ahaa xasuuqay iyo hoobiyaha la dhacay fayse cabdi bootaan intuu halkaa uu baxo yidhahdo war ay dhalay baa tahay biixiyo we anagu laascaanood hoobiye la dhici maynee dee nagala tag isaasi leybe suuqyagaan ugelayna miu dhiman lahaa
محنيها مر بميت لقى سو صار لها هو مايا مايا هذاك حنين دل ما تجين جهنم أنا مو قلين مال كلا أنا مو تجين هذاك لكن ما تصير هو بين قطعين وين تبقى عيد ما ده مصبي هذو مالو صاروخ يا هذا صارين با أنا بتاعت بدي واحد نيجي لي مشط هذاك إسمع خوست تعالى عيد ما ده قرنك هذو مرة بعد مدين لها يا هذو الله سعيد كل دول لها يا هذو دخل دخلين لها يا هذو أورن لها أي تاسة يا هذو أورن لها أي نيكية يا هذو أورن لها شو صباحا يا هذو عيد ما ده يزين لها فرت إسحاق تفهم ده إسمع خوست تعالى أنا جو حلا عليه بتاعت من مصبي واحد نيجي لي مشط تعزواتا واحد هذلي محمود حاشي أيام كلمة دورنا يا أيام شلا هذلي ده horta mid baan idii sheegayaaye maxamud haashi maalinta uu arko xirs cali haaji xasan oo hadlaya ayuu ninkaasi ka daba hadlaa niman aniga reerayay ah oo muusa abukur la yiraahdo waa nimanka biciiday oo duqmin iyo reer yunis ayuu horta ninkani siyaasi u yahay waa dadka fanka ku bixiya ee far raisinka ku bixiya faraha badan leh sidii habar jecel iyo garxad isu nici lahaayeen ciyaalada tiktok ka caytaba waa ninka lacagaha u dira وأنك حتى هبرش على ده جليه حرس بابو كقري أحمد سيلاي كقري عيبان تحرسي يا عيبان واحد من فوجين تحرسي يا إيش نعسين تكر حاجز يا خبرش على أيوة تنك هاسك شق يا واحد كلا أوقف تها بتاعت من مشرتو ما أنت حرس هذا الله أيوة نك هاس هذا الله وحبيب وحبيب ما أحمد حصل قال عبدي هديك محمود عاشي والرجل كده دعينا يا مصدق جر حاجز وحبس سمين ما يفر طرشة والربا وهقبل هقبل طرشة من حبيناها هقبلني هذاك ورقة كده دعينا يا مصبي إلا دميني ورقة لاس عانو دين دنتو وابي الله سكوا الصو رقة كده بيه ماله والبا مصبي كله تليني اتلوه يك خلدن سيني محمود حاشو له كي هاي بريمير التاش بكي هاي نمبر ون نميرو كو بكي كادبة وان إلهي يقول وهل كان أفكله هل كان أفكله بين على ومجرمة وإلهي كبعيوي وأنك كفت على محمود هاشي عيال كيرر مالو والبا سعد يونس يجيب عيلة هالك يسكت ليا بها وأنك كفت على مالو والبا إذا غيست قال سكر حاجة زي أمرج على يسون عضو وهالك كمل سكر دجا مالو والبا تتك عوان كير رمي جاي قل ترياشة أيو مالو والبا يسكت راه ومحمود هاشي لما برونوي كوب يو كنت مليون أو دولار أو ربع وين يا مدار كهر كيسا وكدا عاي أيو مال دك تاني كاس هرج مالتي ونقضي وسير كدولس ليها ود السومالي لان أيه تو توسن تن محمود حاشي عبدي سيلان يوم مقعاوي إسوغ سيقوي على الفتاة الضلالة حلال أو هرقيسة قوري كل حين أو برعاة قوري كل حين برعاة دمو إلا ما يربان كاها هو بنتي وي ومدى بنتي كتا وريلاهي كبر وريلاهي با إلهي كو أبورتي كبر والعمري با توقتا والصدق باتها والسكوح الصوت ومدى إيضادكا سومالي لان مانتا حتى هدي أدادكو نواشا سكو أصلي محمود حاشي يوم دروب تاعت كيكا شي سومالي لان والله كاهري بيس عبت اي تاريخ وماذا سومالي لان قودة تعالى تاسا دولي بحسب ايو ارر ايو دورش ايو انا ذو قامسي ايات كسو بيسا دي ومد رير سومالي لان ايكم تاي ميل بي مالي نورا كوكو قرتين ميل بانا دو قرن تاي دي وانيك مالي والبا كفة تالا عيلا فوينيريا وانيك الى هذا موسى بكر بينو ناي نو هبرج على ذا كلام محمد بكر وعمل حرش ما يسوى صار أنا وطني بعضينا يعني مالي والبا فيسبوك التقى أو كعايا جن حاجز كعايا أو واحد أف بعيدك وعايا أو أف هبرج على كعايا أو أف ريوريس كعايا أو كير كلا سمايا وحى مفتالد يي دبل يي رب دخرا سوشيال ميديا ذاك سوطة إسمع عورت كذا بيا أنا حرش وين هذيك وحبي نجم جلي لكن حتى خرج بو إذا عضو فري ولك الحاجز عايا وتركي جي ولك الحاجز كعايا واحد هذا كن حاجز كجنتة حسب كم رياها عول عولا مثل رمي أو الماء راح نصنع تركي جي مار وحاش والقى كبيلا وما تجوابنه لا ما حضرنه بده ولا ما قالنه ما لنتي دوينا قد ذا هبرت عيو قادي وعي وقادي وعي وركر وعي وديري كر وعي وكو خصبا هذا كو آن كي صو صارين رالك موهين مركي بنتو هاللي بو عرو بوذي عرو بوذي انتو هاللي بو عروي تالي باي نغطي ور عرم حاكا قلي مويا ذا بو عرق بيشري وعبتك اوضاك هالكا تاقل دورشنا مصبح بيسا يعني بعد مصبح لا دشت ما تلاقي موسى ومحاد العقد أنا جاك قاضي محاد الرضا ما وقفر طي محاد بنت ما وقفش هيك طي محاد نوع أبي يوس طي محاد وحوي أنا جاك بنت ما وقفي يبصي عرو مركي بكو بودي دلق يدي سو عرو وعو هيو عرو ما كميشة كيبا عرو ما قدومي كميشة كدورشون كسمال لامبا عرو ما قد يديو حوي يعني هبرش على هذا الرضا يضوان كسو قريبا عرو يسوي كده ديت فور بريسيدنتال دي أوبزيشن بارتي فور وطني بارتي دي
وداني بارتنا إن هذا إركا بوسي حرص على حاجة حسن بوسي يدي ورقدومية كم قدة زوجة مدعوين بهاي هذا ملو في الصور إن حاشي مال كسبه هلا يوم وفي الصور رارا إيه رارا موت وحابد مود أبا ينو سجى إلى عشان يا إنه لا سجى إلى عشان يا أيد مدون تارجت قريا هذا أنتوا هلا بقولي وحنو كخس برناي مسيرك أي صار صار إنه ضياش خبر جوا هذا لو حم مركبوا يبغوا العرو العروي هذا تقولي ستي همادين وراد محمد هاشو سليمان مدح تويد كوكب ريسي وضوح عدون تسمينيسي وضخ نخذ قريسي وأفك أتاجيسي ماشي معانا ماشي محاد حيالة ورتو بضع يقص بدب مدح تويد كل أحتى على آخر كان أغل كان مورجاني هرجيسي كتشرة إبيح اللي جسوا ساري كري لا يعني هذا يركا أحمد سيلايو وصلت عدي سنة ودن بيتو أفرتي سنة ودن بيكو ما يسكي كتشري سؤالي يا دي أمن ورس ماشي واحد كرتو بضع ساو نوعي إيش ميانا درجي درج مكان بقولي كلي باريس فرنسيس كان عندك أنا بقولي كلي ما هو يلا ما كودستي حقات كيرت حولي وما دي أطباق دي سما شاء الله يمركي أدم وسير ك وكوما جعبي أذكر أحمد سيلايو وكوما جعبي وسير ك دولس دي هودا بقولي مر لبعض كنا في النقطة وسير ك من حتوية الحرسيس كعس ليس كيتي أي نقطة مصلاها أنا أفر قريب هرجيس اللي قريب كلي هذاك ليه قولي لبا مصلى لبا تك تغيره يلا بنا يو هرجيس أبو كلي هذاك هذاك ما هي يلا بقول بستي ما بركت على حسابات كلاتي هبرت على أنا علي برات كتو والله نجابة علي برة هبرت على علي برات كتها هبرت على أنا تقول دوغة صدق وما تنا جراني هاد ما نده هبشيلان يسمرنا حسيان يصدق مرنا سيلان ينسو هبرت على هل كجيل فطلو كجت الله كجت الله فطلو جيل هالك كجت الله كجت الله على حس وعات بركت على حسابات كتب تقول له تقول له ليه هذا بركت على حسابات كتب محمود عشان شيء أنا استصوا استلوت هذا علي براتي علي براء كان عسل ملهي أو سياسة ملهي أو فعل ملهي أو واحد كلام متريز أو ترى ملهي واحد الله على واحد قال كذا بتاعت بمشت منه نمان كهال كاتشوا جاي بعيدات ماله والبلاي راي واحد عبد الرحمن موسى يو عبد الرحمن موسى استجنوا على هذا وعلى هذا وعلى هذا علي براء عبد الرحمن أيه علي براء عبد الرحمن كونوا على هذا عبد الرحمن موسى يو على هذا نمان كهال بعيدات واقع هل كاسو قصوا قال أبوك تبعون العش ومنافقد وي نمان كان بعيد عرقابل يو قردك دقني عيلف وي أيو عيل هذا هبرت على ذا كلاين قومي سنيسي محمد أبو كركا يبو مقرنس وانك حتى فافيي محمد حاش وانك فافيي حرس على حاش حسن وي بلوك غري أحمد سينايو إساقا فافيي محمد حاشي ما فافيي وبيانها كالقارسيي هبرت يرقا سوك لدي بي موكتي وحاب تقال عيلف وي كسعود إساقا وضي محمد حاشا وضا وحا مصدي حميري سنة إلا بابعي سومالي لان ولقب الدعليني ومر بقري يجيت كدعي محمود حاشي وهو بارتين ربوها وكله دوغي وحورا كري ويور خويا لاي هو يدد بوصي دالك يوم دي سنة كدع حتى باستر نمد نشوج آدر أنه قوفة تالي مينا دول بانتي وسومالي لان درس حبتة كدع أفخربو كدتك كدع وحورا كري واي وحكالي يا مصبح المسترقي وحي كم إذا يسنعين حمانت يفقين يفقوق كرحاتيس أي كم إذا يسنعين سقي يا مصبح يسوى من ناحة قاو تكريو من ناحة قاو تكريو حدنا تارجت كأي ولا صارناي موسي نكلا كاهني صليبان قال نكلا هذا محمود حاش وأن عيب يفقين كرحاتيس ويا مبدأ أساسو كان وحكالو كان نحيا بتاتي بمجد جاهز بقلبا مو عقولي ده قبل كان حاجة بين حاشو كل شيء أو بيح كل شيء هذا يوم أنا قبلها يا الناس قبلها قبلها جاهز أنا هلاقيك عبو أيها هبار قبابة نملاين وبتات بوين يا بريبا كانوا دللي بتات نوجهم كانوا دللو أنا كان حاجز نوجا إينن كان حاجة تنصو أي أمد إله نوجهم بقى بتات أنت كله حب إنه مجيء شتو ما ذاكره خالي بقى مخلنا يدك كاكره الوح الله عليه وانكسر الله وكره المهم أدرك إن الله على أنت أجر حاجة سكون لين والرجع أنت أجر دمين تي إرقين تا يفوجين تا يعبين تا كره حاجة سكون أنت أجرين وحتى كان الله يبا جودا بس مثل لقى كيناي وجرع عمو يعني يقول مجل كله تقيت له نك أو كسوبا أدرك مرك واحد تايدة محمود هاشي شال يقول الله الله يقول بهانته ويقول قعل كيو يقول بهانته قعل يا البوري يقول بهانته قعل كاجا ما هي معمد وعدو كاجا كوادوي أنا رد كل شيء هنا
والبانت جعل كاغا ماها وعدو جاغا كوادوي بان نواصلك تشتريو وحاتي ما حابيستي دول بانتي عن كوكا ونهر جيسا ايانو من هبلين تلوغشري وحانو نيري لاس عانو ديان لويري لون دول بانتي عن كوري جمي انتي كسوها دينو عنا مريحانا عبدوا يقربها ريبانو بيني الله محادو مدى بينو شرط أركيف كسومان لا تدد قرانا يومنا هستوري قدد هيا يومنا تاريخ ووح هيا يومنا ومدى الدهورت بينت كده ومدى بينت كده مدى هو كل شيء يا عيد دول بحانتين ما أنت قعل متهيدين كلمة دال الله إذا قعل يالنا وأبير لحوسية ألقوا يا قلب قاري يور كاقة فرح قرومها كل اللهنا كويلا قرتوقع ميل فوق بوكا كيني كلمة دا قعل يال قعل يالنا دول بحانتين قعل يال غاما هين حاشيو قول بانت جعل متيدين هو عدو جاك عدو بكو يا قنن هذا انا ديس كدغيت مركي سلاي مصدق هو بيها لا دعي الا بابيني اي اي اهيد ان اوديدا خبر جلو شيرسو اتراده خبر جلو دغالكاس انغو نغو دنبين دونا واادو محمد عاشو سياسي خبر جلو بتاتم بدون لاين انت سايس كدحتات اللهم لبيك خبر جلو بتاتم دغالكاس انغو نغو دنبين دونا وانا دغال سكيه قول بانت لو ددكيني أب يود وذاك بين الله نهاي نكست أوبان توعير خبر شلا نقول بحنت وحاي ويس دلنا ما خلا مقنا جيلنا إسجارة عيل بيرو كود عبنا ديجان بيرو وذا الله نهاي مال بيرو بحنت وذا صعنا وأنا دجال فكية نقول بحنت نسوي مال لنا وين للي أيات محمد ورا الله خبر شوي وأنا كاب بيش كده حجس عقاش وذا صوص صارتين وذا صوص صارنا أنت صل الله محمد حاشو فايس عبد بوتان ما تهلك على جمك فاشين هديك سرقال كلا إذا نحبر تقولك واقع عندنا قدر كيوغل كلا إذا إسناك على قمة فاشينو تيل كم تشرين وهالك كم يعبين غير ويدا غير ويدا كم يعبين دي حبسك كوي على حبسك أي مملة يعني يو يكوي على برتما الله سبحانه وتعالى لكن واحد لا ده عارس أصلا موسى لا تليني سيدي ما أنت نيت صحافة ورت ما تدور على الساعة قال كيو نقول بهالتو كيري فلانو هديك وحيا بقى كلام محمد حاشي وأنا ذكي لا بيه وحكم إذا ما تغنى مر الله علي مركي واركي إن بيش هبرج على ولا فكري وعي أو قان كي وحويان بيش هبرج على وحويان حسبية قاتل معارض كاي أي تويريو عرفوا يقول هذا الرجال كريدة مر بحق هواعر مر كله هواعر حد وانك يشلي ومدح توي هذا بحد حيالة ورميش بيا ميش توبة معاني سمسم كاه إيه تعالى هذا ما تيعم رجيرين يصير أكو حرام ليش شلي بقى كم حد يبي مدح توي دي وادو حويان سيبوبت oodo mata dhacday oo meel walba farta gelisay oo guriga ka dhisatay oo ankara ka dhisatay oo istanbul ka dhisatay wallahi u billahi wa tullahi shariqat duwa duwayb kulay guriga maamul aash yaudsa yasi 2009 guri qura hargeysaan la hay guri qulahay hargeysaan lix guri ba maanta kulay wa xoolay umad wa xoolay umad wa kaaga idaawanay xurti laga qaaday qaday dadku yaani waxa weeye xita dadku waxay ka ficiltamay هدي من حوينات دا عادي ما دو وحرسي إنك اللي قال عرض سجدن بيان بوليد الله ودقاتي بحدا نمكن محكمة مساري بكن على عصام سياسيين تل كسو جدا وعيان هبر تعلي هبر أول كسو جدا دي هدي ومحمود حاش اللي مبروان كياي شلا يمد من حطوا يلا كبر هدي محمود حاشو أديك أفكا كغرينا كل حاجة أفكا خبطية دور شدي وحسد نفسي صي عقدت كوكو ما قبنا إذا بترك لك وحبيب كمارنا منافق ما نكوارنا دي سر نادي رتوبة ما نكون قنا ونكون سنة هذا نيجي شو إذا لقاح شون ما يقول قرر يكل مدة هذه كل مدة هذا يقول قرر يا سؤال فاتمة عيلة فوق واحد كود اللوجياي سوشيال ميديا ده واحد كود اللوجياي حرص على حاجة حسن واحد قسم يسيب اللوجياي إن جيت نير يجيت قابم بعضه فو شيء وعضو صارن تاعي سيد هذا كل دليل رابط عليه كل حد سال سكوت الله السبب منافق هذا الله السبب حق له أنا والله سؤالنا رجعت بجت كوسي سوشيال ميديا ده تيك توك أتري هذا كل حد سك عايا بنو بنو كرنا نهبل يهبل مكان غار بفرسك كنا لدكين هل كني لدكين رن بيدكين ملر كرنا يا نو قانو أو بعيدا هذا هذا مركضت كواحد كلا ده شيء تدني يطالع عن معقول هالشيء وضت كواحد وين دار عم بورا شيء ما له هوار قبض ولا شيء ده شلون يقول من تحت ويا ده كبر حي ما أنت كوس وص على من ودخل دم الله صومري حاجة صلاة عرية حاجة صلاة عرية حسبي هذا معارض في متشان ورقة كده دعية مصبي تبصب موسو فلان موسو كديت موسو على صحن موسو هراوس عم موسو على فريدة موسو هذاك ما علم كاستوير هذا لنا ولا كده بحلاه إذا كده بحلاه
وفيسبوك يوز ناسما يستوي ده تطلع كعاية كده حس كعاية بنور يهلك كوا عن صن يو ما ده حبار الله يسكت كده عاية ما نساتسيو أيو ناسما يستوي هذا مركا واحد تا ما أنت واحد سعدي وكم فرني نيكا حيران يهلك كوا حيران فيس عبد بوتانا ده بور ما هو حبار تلو وحبيان متلو وحبيان سعدي كده كوا دعما نمان كا وحبيان جراد ده سجالها الله يدي وايد ده ورني أبتي الله يسوع ده ينك إنك وين كي وفيس عبد بوتانا حبار ولا ما حبر جولي إن حبر لبانتو إدين كادلي وين كين يسوع داينو هذا هذا دو تويه خسارة هكذا كده أي قبته ده بحنا كم فور ما هو هذا إنه تسمية ولا هو هذا وأنا كم من هذا قميت كله هشيسية وحن كل بطلة عدم موسى هشيسية إنك لو رجع لي إن عبد الله يسوع أحمد لانديرا نمو عيلة فوق كنا 2003 شو مغلينا سيف عين مسلم جسم تاسواتا هذا كي يكون حكوسه قبل جبيني، وان كي جب حياة ده، هذاك، هذا كي يكون حكوسه قبل جبيني يا، وان كي جب حياة، نيك مصاب بحورة مجالد كبوتي مسكرانية، نيك واحد بار الله اسمه كبعي، أفك بق الله سمين، هذاك، أفك بق الله سمين، وقو أفك يو، مال خلاوة إن شيء يعني بق الله سنتاعي، إلى هاي يقول مصر عليه، كبوتي بتشوا يو، إسبيتال فرنسيس كملتيرك فرنسيس كله ين كبوتي، أيا نيك الوجود ويني يا بني، وعيدا شعراء تبكى عيدا ما ضيع وحها. aya wadii waxa la leeyahay fash bay fash kirbaani ga wasal ugu fudud galay haddii marka uu soo duceeyay inaan ilaahay inagu soo celin alla inagu ma soo celiyo hayna dhaafo waqo ina dhaafaye bal haddii inta soo dhaweynu hagaajisanaynaa u duce wax weyn duceeyay inuu ilaahay aanu inagu soo celindi ya bataatba ya uu saa inagu dhaafo duudub inagu dhaafate khayr baa idin rajaynayaa ilaahay tinba inaan asan ku soo koobayaa maalo